طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەزىز، مۇھتەرەم قېرىنداشلار، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا يۇقىرىدا باققانىمىز ناھايىتى ياخشى ھازىرقى ئۆزىمىزنىڭ ئەھۋالى توغرىسىدا، بۇندىن كېيىن نېمە ئىش قىلىشىمىز توغرىسىدا ياخشى بولغان بىر تەۋسىيەلەردە بولدى. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر بىلەن بىزنى ئۇنىڭغا مۇۋەپپەقىيەتلىك بىر ئىزچىللاشتۇرۇشقا ئاللاھ مۇۋەپپەق قىلسۇن. ئەزىز قېرىنداشلار، ھەممىمىزگە مەلۇم، بىزنىڭ ۋەزىيىتىمىز، ھازىرقى ئەھۋالىمىز بىر قەدەر مۇرەككەپ. شۇنىڭ ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ مۇرەككەپ بولغان ۋەزىيىتىمىزنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا قادىركى، ئېنىڭ ئاقىللىرىدىن بىز تەسەۋۋۇر قىلمىغان خەيرىيەت، ياخشىلىقلارنى كەلتۈرۈشكە ئاللاھ قادىر. ۋە بىز دەيمىزكى، بۇ مۇناسىۋەت بىلەن، اللهم أجرنا في مصيبتنا هذا واخلف لنا خيرا منها. ئەي رەببىمىز، بىزگە بۇ چېكىۋاتقان مۇسىبەتلىرىمىزنىڭ تۈپەيلىدىن، چېكىۋاتقان مۇسىبەتلىرىمىز توغرىسىدا بىزگە ئەجىر بەرگىن، ساۋاب بەرگىن ۋە بۇ مۇسىبەتلىرىمىزدىن كېيىن بىزگە بىر ياخشىلىق ئاتا قىلغىن دەيمىز. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەر بىر مۆمىنگە بىر مۇسىبەت يەتكەن چاغدا بۇ دۇئانى ئوقۇسا، ئەلبەتتىكى، ئاللاھ تائالا ئۇنىڭ شەررىيىتىنى، مۇسىبىتىنى خەيرىيەتكە ئۆزگەرتىپ بېرىدۇ دېگەن. ئاللاھ ئۆزگەرتىپ بەرسۇن. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن مەن بىر چۈشەنچە بېرىمەن، زېمىن ۋە بىز. يا بولمىسا ۋەتەن ۋە بىز. ۋەتەن بىلەن بىزنىڭ، زېمىن بىلەن بىزنىڭ نېمە ئالاقىمىز بار؟ دىننىڭ نېمە ئالاقىسى بار؟ ئەزىز قېرىنداشلار، بىز بۈگۈن چۈشىنەلمەيۋاتقان ۋە سالقىراپ كېلىۋاتقان باشقا ئومۇمىي مۇسۇلمانلارنى دېمەيمەن. خېلى ئوقۇغان، ئۇققان، ھەتتاكى ئاللاھ يولىدا قېنىمنى، مېلىمنى بېرىمەن دېگەن ئىنسانلار ئەينى چۈشىنىپ بولالمايۋاتقان بىر مەسىلە بۇ. تۇپراق، ۋەتەن، زېمىن. خۇددى دىن ۋەتەن قارشىدەك، زېمىنغا قارشىدەك، تۇپراق قارشىدەك بىر ئاڭ بىزنىڭ ئوقۇغان، ئۇققان ئادەملىرىمىزدە. ۋەتەن دېگەن نەرسىنى ئېنىق ئاغزىدىن چىقىرالمايدىغان، زېمىنىم دېگەن نەرسىنى ئېنىق ئاغزىدىن چىقىرالمايدىغان، تۇپرىقىم، مەن ياشىغان تۇپراق دېگەن نەرسىنى ئېنىق بىر شەكىلدە ئاغزىدىن چىقىرالمايدىغان مۇشۇنداق بىر دىندارلار بۈگۈن مەۋجۇت. بۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، بۇ تامامەن خاتا. دىن بىلەن زېمىننىڭ ئالاقىسى بار. جەننەت بىلەن زېمىننىڭ ئالاقىسى بار. زېمىن بىلەن ئاخىرەتنىڭ ئالاقىسى بار. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئەگەر ئالاقىسى بولمىغان بولسا ئىدى، ئاتىمىز ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى «ولكم في الأرض مستقر ومتاع إلى حين». ئەي ئادەم، يەر شارىغا چۈش، سېنىڭ يەر شارىدا مەلۇم مۇددەت قارارگاھىڭ بولىدۇ، يەر شارى، زېمىن، تۇپراق، ۋەتەن دېمىگەن بولاتتى. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، ئىسلام ئالتە نەرسە ئۈچۈن دۇنياغا كەلگەن بولۇپ، ئالتە نەرسىنى مۇھاپىزەت قىلىش ئۈچۈن، ئالتە نەرسىنى قوغداش ئۈچۈن، ئالتە نەرسىنى مۇداپىئە قىلىش ئۈچۈن دۇنياغا كەلگەن بولۇپ، ئۇنىڭ بىرسى زېمىندۇر، تۇپراقتۇر، ۋەتەندۇر. ئۇنىڭ ئۈچۈن ھېچبىر پەيغەمبەر يوقكى، زېمىنغا قارشى، تۇرۇۋاتقان رايونىغا قارشى، تۇرۇۋاتقان ۋەتىنىگە قارشى خىزمەت قىلغان بىر پەيغەمبەرنى كۆرمەيمىز. ئەينەن ئەكسىنچە، بەلكى تېخى ئۆزى تۇرۇۋاتقان يەر كۆلىمىنى، جۇغراپىيەلىك ئورنىنى، ئۆزى تۇرۇۋاتقان ۋەتىنىنى، ئۆزى شۇ يەردە تۇغۇلغان ۋەتىنىنى گۈللەندۈرۈشكە ۋە ئۇنى ھايات بەخش ئېتىشكە ۋە ئۇنى ئىسلاھ قىلىشقا بۇيرۇغانلىقىنى كۆرىمىز. ئۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا: «ولا تعثوا في الأرض مفسدين ولا تبخسوا الناس أشياءهم.» يەنە بىر ئايەتتە: «ولا تفسدوا في الأرض بعد إصلاحها.» بۇ لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، شۇئەيب ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قىلىنغان خىتاب. ئەي ئىنسانلار، بۇ يەر شارى ئىسلاھ بولغىنىدىن كېيىن، يەر شارى گۈللەنگىنىدىن كېيىن، يەر شارى پاك-پاكىز بولغاندىن كېيىن، يەر شارىدا بۇزۇقچىلىق قىلماڭلار. ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا مۇناپىقلارنى سۈپەتلەپ، «وإذا قيل لهم لا تفسدوا في الأرض» دېدى. يەنى ئۇلارغا يەر شارىدا بۇزۇقچىلىق قىلماڭلار دېيىلسە، ئۇلار بىز يەر شارىدا بۇزۇقچىلىق قىلغۇچىلار ئەمەس، بەلكى ئىسلاھ قىلغۇچىلار دېدى، دېدى. ئۇنىڭ ئۈچۈن بىر پەيغەمبەر، ھەر بىر پەيغەمبەر، ئەزىز قېرىنداشلىرىمىز، مەيلى كەلگەن پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى ياكى ئۇ پەيغەمبەرلەرگە چۈشۈرۈلگەن ساماۋىي ۋەھىيلەرنىڭ ھەممىسى يەر شارىنى ئىسلاھ قىلىش ئۈچۈندۇر. يەر شارى دەر ئىكەن، شۇ پەيغەمبەرنىڭ ئۆزلۈك جۇغراپىيەلىك ئورنىدىن باشلايدۇ. تۇرۇۋاتقان زېمىنىدىن، تۇغۇلغان زېمىنىدىن باشلايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەر شارىنىڭ نەقەدەر بۈيۈك ئىكەنلىكىنى، ۋەتەننىڭ نەقەدەر بۈيۈك ئىكەنلىكىنى، بىر ئىنساننىڭ تۇغۇلغان يېرىنىڭ نەقەدەر بۈيۈك ئىكەنلىكىنى تۆۋەندىكى ئايەت شۇنداق ئىپادىلەيدىكى، إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض. ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا جەڭ ئېلان قىلغانلارغا كەلسەك، ۋە يەر شارىدا، زېمىندا دەيدۇ، بۇزۇقچىلىق قىلغانلارغا، بۇزۇقچىلىق قىلىش ئىش ھەرىكەتلىرىنى ئېلىپ بېرىۋاتقانلارغا كەلسەك، ئۇنىڭغا تۆت خىل جازا بېكىتىۋاتىدۇ ئاللا. تۆت خىل جازا. ئۇنىڭ بىرى يا ئۆلتۈرۈلۈش لازىم، يا دارغا ئېسىلىش لازىم، ياكى چەپراز بىر شەكىلدە پۇت-قوللىرىنى كېسىلىش لازىم، ياكى تۇرۇۋاتقان زېمىنلىرىدىن قوغلاپ چىقىرىلىش لازىم. مەن بۇ ئايەتنى نېمىشقا ئوقۇيمەن؟ دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا جازا قانۇنىنى بېكىتىپ، يەر شارىدا بۇزۇقچىلىق قىلغانلارنىڭ جازاسىنىڭ تۆت ئىكەنلىكىنى بېكىتكەندىن كېيىن، ئۆلتۈرۈلۈش، دارغا ئېسىلىش ياكى چەپراز بىر شەكىلدە ئوڭ قول پۇتلىرىنى، سول قول ياكى پۇتلىرىنى كېسىش. ئۈچ. تۆتىنچىسى، يەر شارىدىن تۇرۇۋاتقان يېرىدىن پالاش. دېمەك، بىر ئىنساننىڭ زېمىنىدىن پالىنىشى، ۋەتىنىدىن پالىنىشى، زېمىندىن چىقىرىلىشى، ئۇ بولىدىغان بولسا، ئۇ ئىنسانغا نىسبەتەن يا ئۆلتۈرۈلگەندەك، ياكى بولمىسا دارغا ئېسىلغاندەك ۋە ياكى بولمىسا پالەچ بىر شەكىلدە ئۇنىڭ چەپراز ئوڭ قول پۇتلىرىنى كېسىپ كەسكەن بىلەن ئوخشاش ئىكەنلىكىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتتە ئۇقتۇرۇۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن زېمىن، ۋەتەن مۇقەددەستۇر. شۇڭلاشقا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بارلىق پەيغەمبەرلەرنى ئەۋەتكەن بولسىمۇ، ئۇ پەيغەمبەرلەرنىڭ مەقسىتىنىڭ بىرىنچىسى ھۆررىيەتنى قوغداش، ئەقىدىنى قوغداش بولىدىغان بولسا، شۇ قوغداش تېگىشلىك نەرسىلەرنىڭ يەنە بىرى زېمىننى قوغداشتۇر. زېمىننى قوغداشتۇر. ئۇنىڭ ئۈچۈن، ئەزىز قېرىنداشلىرىمىز، ۋەتىنىدىن پالانغان ئىنسان، زېمىنىدىن، تۇپرىقىدىن پالانغان ئىنسان يىلتىزسىز دەرەخكە ئوخشايدۇ. بىز ئۇ يىلتىزسىز دەرەختىن نە مېۋە كۈتىمىز، نە سايە. يىلتىزسىز دەرەخ كىمگە مېۋە بەرسۇنكى؟ يىلتىزسىز دەرەخ كىمگە سايە بەرسۇنكى؟ ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا مۇشۇ تۆت نەرسىنى بىر يەرگە كەلتۈردى. شۇنىڭ بىلەن بىرگە أو، أو نىڭ مەنىسى ياكى دېگەن بولدى. پالانى ما ئىشنى قىلسۇن ياكى ئۇ قىلالمىسا بۇنى قىلسۇن. پالان ئاخۇن ما يەرگە كەلسۇن ياكى ئۇ كېلەلمىسە ئۇنىڭ ئورنىغا پالانى كەلسۇن دېگەن بولدى. دېمەك، ئاشۇ تۆت جىنايەتنىڭ قايسى بىرسى بولسا ياكى دېگىنى، شۇنىڭ بىرسى كۇپايە دېگەن گەپ. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ ئايەتتە تۇپراقنىڭ، زېمىننىڭ نەقەدەر بۈيۈك بىر نەرسە ئىكەنلىكىنى ئۇقتۇردى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا كېلىپ، بىر ساھابە سورىدىكى، يا رەسۇلاللا، پالانى مېنىڭ مېلىمنى ئالماقچى بولۇۋاتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەنشىد بىللا، ئاللا بىلەن ياردەم تەلەپ قىل، ئاللاھتىن مەدەت ئىستىئانە تەلەپ قىل، لا تۇتىھى، بەرمە. ئىككىنچى قېتىم يەنە دېدى، يا رەسۇلاللا، مېنىڭ مېلىمنى بۇزماقچى بولۇۋاتىدۇ، ئالماقچى بولۇۋاتىدۇ. رەسۇلۇللا دېدىكى، بەرمە. ئۈچىنچى قېتىم يەنە شۇنداق دېدى، ئوخشاش جاۋاب. يا رەسۇلاللا، ئۇ مېنى ئەگەر بەرمىسەم ئۆلتۈرمەكچىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنىڭغا قارشى دېدىكى، سەنمۇ ئۆلتە. ئۆلسەڭ جەننەتتە بولىسەن، ئۇ ئۆلسە دوزاختا بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئىسلام ئەزىز قېرىنداشلىرىمىز، بىزنىڭ ئۆزىمىزنى، يېرىمىزنى، مېلىمىزنى قوغداشقا ئۇ قەدەر ئۈنەم بېرىدىكى، ئۇ قەدەر ئەھمىيەت بېرىدىكى، ئەگەر بىزنىڭ زېمىنىمىزغا، تۇپرىقىمىزغا، ئۆيىمىزگە، مېلىمىزغا باشقا دىنسىزلار ئەمەس، كاپىرلار ئەمەس، كوممۇنىست ئەمەس، بىزگە ئۇستاز بولغان، ساقالىنى قويۇۋالغان بولسىمۇ، سېلىنى يۆگەپ چىقسىمۇ، تەقۋادارلىق قىلغان بولسىمۇ، ئالدىنقى سەپتە ئورۇن ئالغان ئادەمدىن بىرسى بىزنىڭ زېمىنىمىزغا كۆز ئالايتسا، تۇپرىقىمىزغا كۆز ئالايتسا، مېلىمىزغا كۆز ئالايتسا، جېنىمىزغا كۆز ئالايتسا، ئەلۋەتتىكى، ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئىپادىسى بىلەن ئۇنى بەرمەسلىككە، ھەق ھوقۇقىمىزنى قوغداشقا تەشەببۇس قىلىدۇ. مانا بۇ ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بىزگە ئوتتۇرىغا قويغان ھەدىسى. شۇنىڭ بىلەن بىرگە ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ زېمىنىغا قاراپ تۇرۇپ، مەككىگە قاراپ تۇرۇپ، كىندىكنى قېنى تۆكۈلگەن يەرگە قاراپ تۇرۇپ دېگەن ئىدىكى، ئەي مەككە، سېنى سۆيىمەن، سەنمۇ مېنى سۆيىسەن. ئەگەر سېنىڭ قەۋمىڭ مېنى مەجبۇر چىقارمىغان بولسا ئىدى، ئەلۋەتتىكى مەن سەندىن چىقمىغان بولاتتىم. مەن سەندىن چىقمىغان بولاتتىم. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، ۋەتەن سۆيگۈسى، تۇپراق سۆيگۈسى، زېمىن سۆيگۈسى، زېمىننى مۇداپىئە قىلىش، زېمىننى مۇھاپىزەت قىلىش، مېلىمىزنى، جېنىمىزنى، ھەق ھوقۇقىمىزنى مۇداپىئە قىلىش، ئۇ دىندىندۇر. دىن ئىماندىندۇر. شۇڭلاشقا، ئەزىز قېرىنداشلار، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر بىلەن بىزنى ئۆزىمىزنىڭ زېمىنىنى، ئۆزىمىزنىڭ ۋەتىنىنى قوغداشقا مۇۋەپپەق قىلسۇن. سەھىھۇل بۇخارىيدا ۋە باشقا كىتابلارنىڭ ھەممىسىدە شۇنداق بىر نەرسە بار. إذا هجم العدو الصائل أرضا من أراضي المسلمين. ۋاقتىكى ھەر قاچانكى ھۇجۇم قىلغان بولسا، بىر قاراقچى، باسقۇنچى دۈشمەندىن بىرسى مۇسۇلمان زېمىنىنىڭ كىچىككىنە بىر غېرىچ يېرىگە، مۇسۇلمان زېمىنىدىن بىر غېرىچ يەرگە باستۇرۇپ كەلگەن بولسا، شۇ يەردىكى ئىمامى، ئۇلارنىڭ قوماندىنى پاجىر بولسۇن، پاسىق بولسۇن، ئۇ يەردىكى جامائەت پاسىق بولسۇن، پاجىر بولسۇن، ھەممىسى بىرلىشىپ شۇ تۇپراقنى قوغداش پەرز. بۇ ئىمام بۇخارىينىڭ كىتابىدا ھەم مەۋجۇت، شەيخۇل ئىسلام ئىبنى تەيمىيەنىڭ كىتابلىرىدا ھەم مەۋجۇت، پۈتۈن ئۆزلۈك پىقھىي كىتابلىرىدا ھەم مەۋجۇت. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، بۈگۈن بىزدە شۇنداق بىر ئاڭ باركى، بىز ۋەتىنىمىز، زېمىنىمىز كىشىلەرنىڭ قولىدا. ۋەتىنىمىز بولمىغانلىقى ئۈچۈن، دۆلىتىمىز بولمىغانلىقى ئۈچۈن، تۇپرىقىمىز بولمىغانلىقى ئۈچۈن بىز باشقىلارنىڭ بوسۇغىلىرىنى سۈپۈرىدىغان، باشقىلارنىڭ تازىلىقىنى قىلىدىغان مانا مۇشۇنداق بىر ھالەتتە. مەن نۇرغۇن قېرىنداشلىرىمىزدىن ئاڭلىدىم. مەسىلەن، بىزنىڭ ئىچىمىزدە مەۋجۇت. مەن يا سومالىيەلىك بىلەن، يا پاكىستانلىق بىلەن، يا تۈركىيەدە بىرسى بىلەن پالان ئۇنىۋېرسىتېتتا ئوقۇغانتىم. مەن بىلەن ئۇنىۋېرسىتېتتا ئوقۇغان ئىنسانلار ھازىر شۇ تۇرۇۋاتقان رايونلىرىدا ۋالىي ياكى باشباقان ياردەمچىسى يا بولمىسا باشباقان مۇستىشارى. ھالبۇكى، ئۇ مەن بىلەن بىر سىنىپتا ئوقۇغان ئىدى. ئۇ بولمىسا مەندىن ئارتۇقچىلىقى يوق ئىدى. مەن بىلەن بىر سىنىپتا، بەلكى تېخى مەن ئۇنىڭدىن نەتىجە جەھەتتە ئىمتىھاندا يا بولمىسا ئوقۇش جەريانلىرىدا مەن ئۇنىڭدىن ئۈستۈن ئىدىم دېگەن نەرسىنى بىز ئاڭلاۋاتىمىز. پەقەت بۇ نېمىگە مۇناسىۋەتلىك؟ ئەزىز قېرىنداشلىرىمىز، ۋەتەنگە مۇناسىۋەتلىك، زېمىنگە مۇناسىۋەتلىك. زېمىنى بولمىسا ئىبادىتى بولمايدىكەن. زېمىنى بولمىسا بىر ئىنساننىڭ دۆلىتى بولمىسا قۇلچىلىقى بولمايدىكەن. دۆلىتى بولمىسا يۈز ئابرۇيى بولمايدىكەن. دۆلىتى بولمىسا ھۆرىيىتى بولمايدىكەن. دۆلىتى بولمىسا ھېچ نەرسە بولمايدىكەن. بىز مانا ئىككى-ئۈچ كۈندىن بۇيان تارتىۋاتقان جاپا مۇشەققەتلىرىمىزنىڭ ھەممىسى، ئەلۋەتتىكى، مانا بۇنىڭ دەلىلىدۇر. ئۇنىڭ ئۈچۈن، ئەزىز قېرىنداشلىرىمىز، بىز ئىككىلەنمەي شۇنى دەيمىزكى، شۇنى دېيەلەيمىزكى، ھەر قاچان مۇئمىن مۇسۇلمانلار زېمىنىدىن بىر غېرىچ يەرنى باسقۇنچى كاپىر بېسىۋالغان تەقدىردە، بىزگە ئەڭ مۇھىم بولغان نەرسە، پاسىقىمىز بىلەن، سەنئەتچىمىز بىلەن، ناخشىچىمىز بىلەن، ھاراقكېشىمىز بىلەن، ئوغرىمىز بىلەن، قىمارۋازىمىز بىلەن، ھەر نەرسىمىز بىلەن، موللىمىز بىلەن، تەرىقەتچىمىز بىلەن، سوپىمىز بىلەن، ھەر نەرسىمىز بىلەن بىللە بىرگە تۇرۇپ، بىزنى بېسىۋاتقان، بىزنى يوقىتىۋاتقان، بىزنىڭ يۈز ئابرۇيىمىزنى، زېمىنىمىزنى بۇلغاۋاتقان ئەنە شۇ كاپىرلارغا قارشى تۇرۇش بىز ئۈچۈن پەرز ئەين ئىكەنلىكىنى جاكارلايمىزكى، ئۇنىڭدا ھېچبىر شەك-شۈبھە يوقتۇر. ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلدى. ھىجرەت قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئالتە ئىشنى قىلدى. ئالتە ئىشنىڭ بىرى شۇكى، نېمە ئىدى ئۇ؟ دەستۇرۇل مەدىنە. مەدىنە دەستۇرى. ئۇ قانۇن ئەمەس ئىدىكى. ئۇ قۇرئان ئەمەس ئىدىكى. ئۇنى ئېنىق دەيمەنكى، سىيرەتتىكى كېلىدىغان نەرسە شۇ. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدە 12 يىل دىننى دەۋەت قىلغاندىن كېيىن، 13-يىلدا مەدىنىگە بېرىپ قىلغان ئالتە ئىشنىڭ بىرسى يەنە مەدىنە ئىسلام دۆلىتىنىڭ ۋاقىتلىق مۇئەققەت قانۇنىنى بېكىتىش. بۇنى سىيەردە نېمە دەيدۇ؟ دەستۇرۇل مەدىنە، دۇستۇرۇل مەدىنە. ھۆكمۇ ما ئەنزەلەللا دېمەيدىكى. شۇ دەستۇرۇل مەدىنىنىڭ ئىچىدە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنە قانۇنىنى بېكىتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەدىنىدە ئورتاقلاشقان ئىنساننىڭ سانى 10 مىڭ. 2 مىڭ مۇسۇلمان، قالغان 8 مىڭى، ئېنىڭ ئىچىدە يەھۇدىيسى بار، ناساراسى بار، يەرلىك مۇشرىكلىرى بار، دەھرىيلىرى بار. قۇرئان دېدى بۇنى. دەھرىيلىرى بار يەنى. ئوچۇق ئاشكارا ھېچبىر دىننى تونۇمايدىغانلىرى بار. ئەمما ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دىنىدا بىز دەپ تۇرۇپ، خاتا ئۆزگەرتىۋەتكەن دىندا ماڭغان مۇشرىكلىرى بار. شۇلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەدىنە دەستۇرىنى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن شەرتلىرى بار. نېمە ئۇ؟ 2 مىڭ دانە مۇسۇلمان، 8 مىڭ دانە يەرلىك ئەرەب، ئەۋس، خەزرەج، يەھۇدىي، ناسارا، ئۇ يەردىكى مۇشرىكلار بىرلىشىپ تۇرۇپ، يېڭىدىن قۇرۇلغان مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام باشچىلىقىدىكى مەدىنە دۆلىتىگە قارشى مەككە مۇشرىكلىرى كېلىپ قالغان تەقدىردە، 10 مىڭ ئىنساننىڭ ھەممىسى، يەھۇدىيسى، ناساراسى، خىرىستىيانى، مۇشرىكى، دەھرىيسى، ھەممىسى بىر تۇرۇپ نېمە قىلماقچى ئىدى؟ تاقابىل تۇرماقچى ئىدى. تاقابىل تۇرماقچى ئىدى دېگەن نېمە دېگەن ئىدى؟ مەدىنە زېمىنىنى قوغدىماقچى ئىدى. مۇھاپىزەت قىلماقچى ئىدى. ئاياپ تۇتماقچى ئىدى. ئەگەر ۋە تۇرۇۋاتقان يۇقىرىدا مەن سانىنى دېگەن 8 مىڭ دانە يەھۇدىي، ناسارا، مەككە، ئەرەب مۇشرىكلىرىگە قارشى پارستىن، رومدىن ۋەدىكى جاھانگىرلەر باستۇرۇپ كەلسە ئىدى، نېمە قىلماقچى ئىدى؟ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەينى زاماندا ئۇلۇغ ساھابىلار بىلەن بىرگە تۇرۇپ، بىر سەپ تۇرۇپ، ئۇلار بىلەن ئۇرۇش قىلماقچى ئىدى. شۇنداقمۇ، شۇنداق ئەمەسمۇ؟ مەقسەت نېمە ئىدى؟ ئەنە شۇ ئىسلامنىڭ مۇقەددەس ئۇرۇقى بولغان، ئىسلامنىڭ مەنبەسى بولغان، ئىسلامنىڭ ئاۋانگارتلىرى بولغان، ئىسلامنىڭ ئۇلى بولغان ئىسلام دۆلىتىنىڭ، يەر شارىغا ئىسلام دۆلىتى، ئىسلام نۇرىنى تارقاتماقچى بولغان ئۇ دۆلەتنىڭ بىر قانچە ئالقاندەرەك زېمىنىنى قوغداپ قېلىش ئارقىلىق بۈگۈنكى كۈندىكى سىلى بىزگە ئەنە شۇ ھەقىقىي دەۋەتنى يەتكۈزۈش ئىدى مەقسەت. ئۇنىڭ ئۈچۈن بىز بۈگۈن شۇنداق بىر ئۇششاق نەرسىنى دەيمىزكى، بىرسىنى ساقاللىق، بىرسىنى ساقالسىز، بىرسى تەقۋا، بىرسى لەقۋا، بىرسى سۈننەتچى، بىرسى بىدئەتچى. بىزنىڭ توخۇنىڭ قوڭىدەرەك بىر زېمىنىمىز يوق. توخۇنىڭ قوڭىدەرەك بىر دۆلىتىمىز يوق. ئۆزىمىز پاتمايمىز. ئۆزىمىز پاتقۇدەك بىر يەر يوق. ئەمەلىيەتتە بىز ئۆزىمىز ئىچكى بىر جەھەتتە مۇسۇلمانلارنى بۆلىدىغان، مۇسۇلمانلارنى چەتكە ئايرىيدىغان سىنىپىي كۈرەشلەر بىلەن ئۆزىمىز ئاۋارە. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە نَتْلُو عَلَيْكَ مِنْ نَبَإِ مُوسَى وَفِرْعَوْنَ بِالْحَقِّ لِقَوْمٍ يُؤْمِنُونَ. إِنَّ فِرْعَوْنَ عَلَا فِي الْأَرْضِ وَجَعَلَ أَهْلَهَا شِيَعًا. ئەي پەيغەمبەر! ئاللا پەيغەمبەرگە دېدىكى، نَتْلُو عَلَيْكَ مِنْ نَبَإِ مُوسَى وَفِرْعَوْنَ بِالْحَقِّ. بىز ساڭا، ئەي پەيغەمبەر، مۇسانىڭ، پىرئەۋننىڭ قىسسىسىنى بىلھەق، ھەق بىلەن، توغرا، بىر غايە بىلەن، بىر ھېكمەت بىلەن، بىر مەقسەت بىلەن تىلاۋەت قىلىمىز. لِقَوْمٍ يُؤْمِنُونَ، ئىشىنىدىغان قەۋم ئۈچۈن. دەپ بولۇپ، قايسى مەقسەت ئىدى ئۇ؟ نېمە ئىدى ئۇ تىلاۋەت قىلىدىغان؟ إِنَّ فِرْعَوْنَ عَلَا فِي الْأَرْضِ وَجَعَلَ أَهْلَهَا شِيَعًا. ھەقىقەتەن پىرئەۋن. ئاللا بىز تىلاۋەت قىلىمىز غايە بىلەن، مەقسەت بىلەن دېدىغۇ. ھەقىقەتەن پىرئەۋن. بىزگە تىلاۋەت قىلغان نەرسە شۇ. پىرئەۋن يەر شارىدا ھەددىدىن ئاشقان ئىدى. يەر شارىدا مەن ئىلاھ دېگەن ئىدى. وجعل أهلها شيعا. ۋە ئۇ تۇرۇۋاتقان يېرىدىكى خەلقنىڭ ئۆزىنى گۇرۇھ-گۇرۇھقا بۆلگەن ئىدى. تۇرۇۋاتقان رايونلىرىدىكى ئىنسانلارنى گۇرۇھقا بۆلۈش. ئاپتونوم رايون، موڭغۇل ئوبلاستى، شۇنداقمۇ؟ يا قىرغىز ئوبلاستى. بار ئەنە، ھازىرقى پىرئەۋننىڭ شۇ. ئەينى زاماندا بىزنىڭ ئىسلامىي جۇغراپىيە مەسىلىسىگە كەلسەك، ئەرەب مىللىتىنى، ئەرەب ئىسلام دىنىغا ئېتىقاد قىلغان بۇ مىللەتنى، 600 مىليون خەلققە ئىگە بولغان مىللەتنى كىچىك-كىچىك دۇۋەيلاتلار، كىچىك دۆلەتچىلەرگە بۆلگىنىگە ئوخشاش. ئاللا بۇ يەردە دېدىكى، بارلىق پىرئەۋن ۋە پىرئەۋنلەرنىڭ ئويۇنى، بارلىق پىرئەۋن ۋە پىرئەۋنلەرنىڭ سىستېمىسى، قانۇنى شۇكى، تۇرۇۋاتقان يەرلەرنى ۋە ئۇ يەرلەرنىڭ ئەھلىنى، خەلقىنى ھەر خىل ئىسىملارنى قويۇش ئارقىلىق پارچىلاش، پارچىلاپ باشقۇرۇش، مانا بۇ پىرئەۋننىڭ قىلىقى ئىدى دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئۇنىڭ ئۈچۈن ھەر قاچان كىم بولۇشىدىن قەتئىينەزەر، ھەر قانداق بىر ھاكىمىيەت ياكى تەشكىلات ياكى جامائەت تۇرۇۋاتقان يەرلىرىدىكى، قول ئاستىدىكى ئىنسانلارنى بۆلىمەن دەيدىكەن، ئات قويىمەن دەيدىكەن، تەشكىلاتلارغا، پارتىيەلەرگە، جامائەتلەرگە بۆلىمەن دەيدىكەن، ئۇ كىمنىڭ قىلىقى ئۇ؟ پىرئەۋننىڭ قىلىقى. ئۇنىڭ ئۈچۈن ئاللا ئونلىغان ئايەتتە، يۈزلىگەن ئايەتتە، بۆلۈنمەڭلار، بۆلۈنگەنلەرگە ئوخشاش بولماڭلار، بىرلىشىڭلار، سىلەر بىر ئۈممەتسىلەر دېگەن نەرسىنى دېدى. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، شۇڭلاشقا بىزنىڭ بۈگۈن سىياسىي تەقدىرىمىز، دىنىي تەقدىرىمىز، ھەر تەقدىرىمىز بىزنى ئاقچى، كۆكچى، دۇمباقچى، سۈننەتچى، بىدئەتچى، دۆلەتچى، چوڭچى، كىچىكچى دېگەن نەرسىدىن ئۇزاقلىشىشىمىزغا، ئۇنداق ئات قويۇش ئارقىلىق باشقۇرۇشنىڭ پىرئەۋننىڭ قىلىقلىرىدىن بىر قىلىق ئىكەنلىكىگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەت كەرىمىدە بىزگە ئىشارەت قىلماقتا. ئۇنىڭ ئۈچۈن ئەڭ ئاخىرىدا شۇنى مەن دەيمەنكى، بىزنىڭ كۆز ئالدىمىزدا تۇرۇۋاتقان، كۆز ئالدىمىزدىن ئۆتكەن بىر ۋەقەلىك، يەنى 15-تەممۇز ۋەقەسى. بۇ يەردە بۇ ئىنسانلار يالىڭىچى، ياغلىقلىقى، ياغلىقسىزى، سۇپىسى، كۇپىسى، سەلەپىسى، خەلەپىسى، ھەتتاكى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دەۋاتقان ئادەمنىڭ ھەممىسى سىنىپ ئايرىماستىن، تەشكىلات ئايرىماستىن، مەزھەپ ئايرىماستىن، جامائەت ئايرىماستىن، تەشكىلات ئايرىماستىن بىرگە چىقتى. بۇ دىن ئىدى. بىزنىڭ تېخى بەزى قېرىنداشلىرىمىز بۇ چىقسا بولامدۇ، بولمامدۇ، دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ بەزى قېرىنداشلىرىمىز ئەشەگە چىقسا، بۇ دۇرۇس ئەمەس ئىشنى قىلغان بولىدۇ دېگەنگە ئوخشىغان ئاللىقانداق بىر تالاش-تارتىشنى باشقىلار ئەمەس، بىزنىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرى قىلماقتا. ئەيىب. بۇنىڭ ھېچقانداق بىر پاكىتى يوق، ئەزىز قېرىنداشلىرىمىز. ئۇنىڭ ئۈچۈن پاكىت دېسە، يۇقىرىدىكى پاكىتلار ئەلۋەتتىكى بىزگە يېتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز شۇنداق بىر ئەھۋال ئاستىدىكى، بىز شۇنداق بىر ئەھۋال ئاستىدىكى، بىز ھەممىمىز بىر دېڭىزنىڭ ئىچىگە كىرىپ قالغان مۇشەككەل سۇدا. يا چۆكۈپ كېتىپ ئۆلىمىز بۇرۇقۇپ، يا بولمىسا بىر قۇتقۇزغۇچىغا موھتاجمىز، قۇتقۇزۇڭلار دەۋاتقان بىر ئىنسانلارمىز. ئۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر ھالەتتە ئىكەن، بىزنىڭ ئەلۋەتتىكى، بىزنىڭ مەزھىپىمىزنى، بىزنىڭ ئىرقىمىزنى، بىزنىڭ نە شەھەردىن ئىكەنلىكىمىزنى، قايسى بىر مەزھەپتە ئىكەنلىكىمىزنى ۋە ياكى بولمىسا نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، سىنىپقا يا تەقۋا، تەقۋا ئەمەس، سۈننەتچى ياكى سۈننەتچى ئەمەس دەپ ئۇنى ئايرىپ تۇرىدىغان ۋاقتىمىزچۇ ئەمەس ئىكەنلىكىنى بىر قېتىم ھۇزۇرۇڭلارغا سۇنماقچىمەن. ھەممەڭلاردىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا رازى بولسۇن. سىلەرنىڭ كۆپ ۋاقتىڭلارنى ئالدىم. سىلەر ئۈچۈن كۆپ رەھمەت.